في البر والبحر زبانه هرا بجنب جيله هرا بجنب الزبانه مده منجد جيله هرا بجنب زبانه ملاوتي مارے حضور آدر گری دہال آسی دہال بودر ہرونی لیو خدانے انتا ہرا دنیا صاف ہم ہاگرہ ہو رہے تیرے بودر جسو لیو بہت نے وقاسی دہال یہ ہر بات یہ ہرا بودر یہ ہرا بات یہ پورا بودر یہ پورا وہر الفساد فی البر والبحر ارباب علماء حدیث بر عید شعور بر عید گورا گورا فراول بحر عید بڑا بڑا شعور دون بڑا ہرا بلی آگے بڑا بڑا شعور رن فارا بلی گورا فارا جن کاسے کم تکتی چل ہے لاجے تیرے دیتے فوسینا برا جفرا فوسینا بری لا تیرے ہم دبکن فارا سکتی ارباب علماء حدیث بر و بحر بر معنی ہرگر گن بحر معنی نیلی راستہ میں دنیا کا وران دریا سب دنیا میں اور گر گانا حرف دری چلی ہے دنیا حرف دری چلی ظهر الفساد في البر والبحر اصابت يلا بما كسبت ايدي الناس من شر بيان الدريا قانون بريدار الى الله تعالى استصاب الدين ليذيقهم بعض الذي يعملون لعلهم يرجعون كالسوطة بعد الجهاد عارف كثير يا الله فلا عرون بذلك لنا دائما يأمن تركض سيذكر من يخشى ويتجنبها الأشقى الذي يصلى النار الكبرى سيذكر من يخشى ماني وأرجو نصيب بالله أرجو رمضان الله الدورة الله هو بس ما نسي الله ركايبه ذات رمضان الله الدورة الله هو ما جهره ولا في دعوة بريء نواني ينهي نواني هو بيكاره الله هذا جهنم علامة يالسيده ويتجنبها الأشقى الذي يصلى النار الكبرى نهاية الشفير والليل فأقم وجهك للدين القيم من قبل أن يأتي يوم لا مرد له من الله يومئذ يصدعون من كفر خلاص زمانك الله تبارك وتعالى يهدهم بنا فأقم وجهك توار ثابت لك جديد لك الله الله تكون ثابت لك الله لله يسمع بدين هودا بدي توار حق ده هدي خوف يا راجع موت راجع الله ردوري ده حكومت مريبة من خوين دارو حكومت دوري باهر دوري ده خوين دارو الله الله يرضى سے ثابت لك سن باهر دي دولة ستة وجيه خلاص تو مجھے کفر وجہ دولة فعليه كفر صار كفر كارفدر ورے যে নাফরমানি দিলে তার নাফরমানি তার ফিডার ওরে হরি কি হনিকে নুকসানি করে হারি বদনা ওমান আমিলা সালিহান যে বালা হামজা তারা নিজে নিজে হামানি ليجزي الذين آمنوا وعملوا الصالحات من فضله إنه لا يحب الكافرين بابا الحمد لله معنا سينارا الله تبارك وتعالى كل عجيب كل يرجو الله كل يرجو جماعة بالكل ما لا جل هم دل ما لا جل الله الله يا رجل الله الرحمة دهب الذين يجتنبون ولله ما في السماوات وما في الأرض ليجزي الذين أساءوا بما عملوا ويجزي الذين أحسنوا بالحسنى الله تبارك وتعالى الحمد لله الله دے آیت کا سنی غلط خود اللہ آسمان اور مالک زمین اور مالک ہر چیز اور مالک اللہ زے زند اللہ برا حمد لله الله يتر حمد لله صلى الله ليجزي الذين أساءوا بما عملوا
زدور براي بجد هدو ديه ويجزي الذين أحسنوا بما أحسنوا لها براي بجد إذا براي سالة ديه بالا إذا زدور بالا بجد ديه ناها براي رأو إذا بما عمل زدور بجد أما أحسنوا بجد بالا هم بجد بالحسنى قل الله تبارك وتعالى كما بريراي الله يهدنا كل يردين كل يردين بده هدردين ويدنا نشني فلذا رسول صلى الله عليه وسلم الله يعرف حسده هدي دنيا مدد نصيب نودرت رسول صلى الله عليه وسلم الزمان مدن ديوري رسول صلى الله عليه وسلم رسول الله ولكن ذي عرى شريط الله هذا نظر الدولة دنيا هذا نظر الدولة دنيا دون نظر دها هرج على الدولة جنة مدينة نظر دها هرج على عرى نرى ناري فنجاسنا عرى نرى فلا قول الله فنجاسنا رسول صلى الله عليه وسلم الحمد لله عبادة المدد مع أن الله يهدين إنا فتحنا لك فتحا مبينا ليغفر لك الله ما تقدم من ذنبك وما تأخر ويتم نعمته عليك ويهديك صراطا مستقيما وينصرك الله نصرا عزيزا ليغفر لك الله اغفر ذنوب الظلم الله تبارك وتعالى مغفر به ليدولي وما هذا رسول صلى الله عليه وسلم ينظر عبادة جتده اكن قدم مبارك كذا ورسول به ليدولي الله يقول أنا من خطاب بره هدي ما أنزلنا عليك القرآن لتشقى إلا تذكرة لمن يخشى بعض مفسرين الهدي فبين الورونا يا رسول الله هدي أربعة مفسرون له هدد ظاهرة طبعا نام بليرة خذوا من شيء لكن نام طيب لدها نظر رسول صلى الله عليه وسلم النام مربوط ذكر قدر طه ياسين حانوز الله أعلم طه توارها سعى نازل بجد القرآن با توارها توجيه رضي الله عنه صعب رضي الله عنه كي الله رسول صلى الله عليه وسلم القرآن رو هير كي هير زين آرا जातोनी की बुख हवा से हर बुख हासिल हम भाले खेने जावे बोरीर बुख हम भाले हम दिलो जावे सारा बर बुख हाइद भाले खेने जावे अल्लाह बाद मंजर अल्लाह ये वल्लाह अल्हम्दुलिल्लाह माशाअल्लाह के सुंदजा बवाइनल मिलाये लाहिन के बार में कसुब दे बल बार में कसुब दे हरियाणा गारिस तक कतुना गारिस तक बहुत सुंदर अल्लाह बंदरे हाथ में नहीं कारत जरा वला चिंता रखेगा नहीं सुंदर गोरी खरा होली हालावली कच्चे इंदिलाना पसंद इंदिलाना सुंदर या हो रहे इधर ले होते इन रब्बका लबिल मिरसाद ओ बनी आदम आदर सारे की कैमरा की दुनिया में सालों से ज्यादा कैमरा की सारी सुरसुद्दीर ओ बंदारी चाचना नुआयुद् दोले चलिए सुभान अल्लाह रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम कदम मुबारक कान अरकान रसूली कदम मुबारक कोली बोली जावे कि अल्लाह नमाज पढ़ दे हजरत आयशा रज़ियल्लाहु अन्हा इम्मत होद हंदिल्ला या रसूल अल्लाह